أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى۔ تسبیح بکن وتی بزرگ و مزن شانیں رب ءِ۔ الذي خلق فسوى۔ ہمائی انسان پیدا کت و آئی اعضا شر کتنت۔ والذي قدر فهدى۔ ہمائی شر اندازہ جت و راہ پیش داشت۔ والذي أخرج المرعى۔ و ہمائی کاہ و سبزہ در کتنت۔ فجعله غثاء أحوى۔ پدا ہما اللہ اے کاہ ہشک کت و سیاہ کتنت۔ سنقرئك فلا تنسى۔ ما ترا وانینیں، گڑا تو ہچبر بے ہیال نہ بے۔ إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى۔ بلے ہرچی اللہ بلوٹیت، آ ہرچ پدریں و ظاہریں و چیزیں ہبراں زانت۔ وسنيسرك لليسرى۔ ما پہ تو آسانی کنیں۔ فذكر إن نفعت الذكرى۔ تو نصیحت کنان بے، نصیحت فائدہ دنت۔ سيذكر من يخشى۔ کسی چہ اللہ ترسیت، آئی نصیحت قبول کنت۔ ويتجنبها الأشقى۔ و شومی مردم چہ نصیحت وتارا دور داریت۔ الذي يصلى النار الكبرى۔ آ قیامت ءَ سک ترندیں آسا مان کنگ بیت۔ ثم لا يموت فيها ولا يحيا۔ گڑا آئی تہا نہ آ مریت و نہ زندگ بیت۔ قد أفلح من تزكى۔ بے شک رستگار بیت آ کہ وتا پاکی کت۔ وذكر اسم ربه فصلى۔ و وتی پروردگار ءِ نام ءِ ذکر کنان و نماز وانان بوت۔ بل تؤثرون الحياة الدنيا۔ بلے شما دنیا ءِ زند پہ وتا شر زانت و دوست دارے۔ والآخرة خير وأبقى۔ حالانکہ آخرت ءِ زند باز شرتر و دائمی انت۔ إن هذا لفي الصحف الأولى۔ ہمے ہبراں من گوستگیں صحیفانی تہا ہم گوشگ بوتگ انت۔ صحف إبراهيم وموسى۔ ابراہیم و موسی ءِ صحیفانی تہا۔ صدق الله العظيم۔